ہک ٻئے دا بھائی جان مختلف ریٹ ہن۔ ہاں۔ ہک 18 دا ہے، بھئی مطلب ہک۔ السلام علیکم، امید کرینداں تمام دوست خیر و عافیت نال ہوسن۔ دوستو، صبح صبح the time ہے، ٹائم تھیندا پئے 8 دا، تے اڄ اساں جیڑھا نا پاݨی لیندے پئے آپدی فصل کوں۔ تے جیڑھی موٹر ہے ساݙی سولر موٹر، او سویرے 7 وڄے چلا ݙتی، ماشاءاللہ 7 وڄے چل ویندی ہے۔ تے ہݨ جیڑھا نا تہاکوں ڄل تے موٹر دا پاݨی وی ݙکھیندے ہیں، 8 the time ہے، 8 وڄے کتنا پاݨی ہوندے۔ تے اڄ کپاہ کوں پاݨی لیندے پئے، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ جنہاں بھائی نے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ ڄلدے ہیں موٹر تے، تہاکوں موٹر ݙکھیندے۔ دوستو، اے ݙیہدے پئے وے، صبح صبح the time ہے، 8 the time تھیندا پئے تے موٹر اساں تقریباً 7 وڄے چلا ݙتی تے ماشاءاللہ پائپ جیڑھا 6 دا پائپ ہے، بالکل فل آندا پئے پاݨی۔ اے ݙیکھو ماشاءاللہ۔ تے کپاہ کوں پاݨی لئی کھڑے ہیں۔ تے احمد صاحب جیڑھا نا او آپدی جیڑھی سبزی ہے اوکوں چوکی ݙیندا پئے۔ تے عامر تے میں جیڑھا نا کپاہ کوں پاݨی لئی کھڑے ہیں۔ احمد جیڑھا نا سبزی کوں چوکی ݙیندا پئے سویر نال۔ اتھاں سارے لوگ ساݙے گاؤں وچ سارے محنتی ہوندن۔ تے ڄلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں، آپدی سبزی وی ݙکھیندے ہیں، کپاہ دی فصل وی ݙکھیندے ہیں۔ ݙیہدے پئے ہو دوستو، ماشاءاللہ جیڑھا نا احمد صاحب صبح صبح دا لڳیا پئے، آپدی جیڑھی سبزی ہے اوکوں چوکی شوکی ݙتی پئے۔ تے ٻہوں محنتی نوجوان ہے۔ اے گاؤں ہے ساݙے وچ سارے لوگ محنتی ہوندن، ݙیہدے پئے وے۔ جیڑھی کھیل ہے اوکوں تباہ کیتی آندے بالکل۔ احمد صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ جی ہاں۔ ݙیکھو دوستو، صبح صبح the time ہے، جوان پکڑو پاݨی تھیا کھڑے۔ اے کدو واہی کھڑے ہیں، کدوآں کوں چوکی ݙیندا پئے۔ ماشاءاللہ حالی ولیں چھوٹے چھوٹے ہن۔ اے تقریباً 1 ایکڑ جیڑھا نا او کدوآں دا واہی کھڑے ہیں۔ تے ہݨ ڄلدے ہیں عامر صاحب کول، عامر صاحب جیڑھا نا کپاہ کوں پاݨی لئی کھڑے۔ دوستو، اے ݙیکھو ماشاءاللہ پاݨی جیڑھا نا ساݙی فصل وچ پہنچ چکے۔ تے دھپ وی ودھدی آندی ہے، ہوا وی ٻہوں تیز گھلی کھڑی ہے۔ کپاہ ایں سال ماشاءاللہ ٻہوں اچھی ہے۔ تے اے پاݨی ݙیکھو آندا پئے۔ اے کپاہ ایݙے لڳا کھڑی۔ دوستو، کپاہ دی فصل جیڑھی نا ٻہوں اچھی ہے، تے اللہ تعالیٰ رحم کرے، جیویں گندم دی فصل ہئی ٻہوں اچھی ہئی تے ریٹ نہیں ملیا، ایں دفعہ کپاہ دی فصل ہی ٻہوں اچھی ہے۔ امید کریندے کپاہ دا جیڑھا ریٹ ہے او اچھا ملسی، کیونکہ کسان دی ٻہوں محنت ہوندی ہے ایندے تے۔ تے اے واڑ ڄمدے تے ہک محنت کرݨ پوندے۔ ہݨ اے واڑ ݙیہدے پئے وے، ایندے تے ݙو چوکیاں تھیاں پئین، ہک دفعہ سپرے وی تھئی پئی ہے۔ تے کپاہ دی فصل تے ٻہوں محنت کرݨی پوندی ہے۔ تے ہݨ سولر اساں موٹر لوائی ہے تے ماشاءاللہ پاݨی شاݨی جیڑھا نا ہر ݙوجھے تریجھے لئی رکھدے ہیں۔ دوستو، ماشاءاللہ کپاہ کوں پاݨی لا گھدے۔ تقریباً 4 وڄے اڄ جیڑھا نا سولر بند تھی ڳیا ہے، کیونکہ اڄ ساݙے علاقے بادل آئے ودن۔ ساݙے شہر بہاولپور، ساݙے گاؤں فتو والے اچ اڄ بادلاں دا ڈیرہ ہے۔ تے امید کریندے اڄ اللہ تعالیٰ جیڑھا نا آپدی رحمت دی بارش ݙیسی۔ تہاکوں گاؤں دا ماحول ݙکھیندے، ماشاءاللہ اے ݙیکھو کالے کالے بادل آئے ودن۔ تے گاؤں دا جیڑھا نا موسم بڑا ہی زبردست بݨیا ودے۔ ٻال ٻکریاں چھیڑی ودن، وݙے جیڑھے نا گھاہ کپی پئے نے۔ ݙیکھو جوار دا گھاہ ہے، ماشاءاللہ ٻہوں وݙا تھیا پئے۔ تے شام the time ہے، اے کجھ لوگ جیڑھے نا اتھاں گھاہ کپی پئن، گھاہ آلے کیݙے ڳئن کھڑن۔ اے ݙیکھو ماشاءاللہ جوار ہی ٻہوں وݙی تھی ڳئی انہاں دی۔ تے کجھ لوگ جیڑھے نا بھیݙاں چھیڑی ودن، بھیݙاں آلے بھیݙاں چھیڑی ودن، ٻکریاں آلے ٻکریاں چھیڑی ودن۔ تے ݙیکھو ماشاءاللہ انہاں جاندے بھئی، اے نویاں گھن آئے وے بھیݙاں کہ قربانی کیتے؟ دوستو، اے لوگ جیڑھے نا بھیݙاں پلینن تے بھیݙاں ہݨ اے نویاں گھنن قربانی کیتے۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت بھیݙاں ہن۔ کتی بھیݙاں گھن آئے وے؟ پنج۔ پنج بھیݙاں ہن۔ بھیݙ ہن، بھیݙ ہن؟ بھیݙ ہن۔ ماشاءاللہ رنگ شنگ چٹا تھیا پئے۔ جہانزیب بھائی، اے بھیݙا، ہک بھیݙا کتنے دا گھن آئے وے؟ ہک ٻئے دا بھائی جان مختلف ریٹ ہن۔ ہاں۔ ہک 18 دا ہے، بھئی مطلب ہک 19 دا۔ 18، 19، 20، اچھا۔ 21 تک۔ 21 تک۔ دوستو، ماشاءاللہ، ݙیہدے پئے وے، اے بھائی نے نا قربانی کیتے بھیݙے شیݙے گھن کھڑائن۔ تے اے انہاں کوں تقریباً 50، 60، 40 تک تقریباً اڳلے سال جیڑھا قربانی تے وچیسی۔ تے ماشاءاللہ ٻہوں اچھا کاروبار ہے۔ تے اے روزانہ ہک چھڑیندے ہوندے وے؟ جی، جی۔ کیا سٹیندے وے؟ بس ایویں گھاہ شاہ۔ گھاہ؟ جی، جی۔ اچھا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے دوستو، اے ݙیکھو، کالے کالے بادل آئے ودن۔ تے بڑا ہی زبردست موسم بݨیا کھڑے۔ امید کرینے اڄ دا چھوٹا جیہا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آئی، ساݙی ویڈیو کوں لائک، شیئر تے کمنٹ ضرور کریسو۔ ساکوں ہݨ ݙیو اجازت، ملدے ہیں اڳلی نویں ویڈیو چ۔ آپ دا خیال رکھے، اللہ حافظ۔